ዕለት 7 ሰነ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዕለት 7 ሰነ በዛ ዕለት እዚኣ ቅዱስን ክቡርን አሸናፊ አባ አበስኪሮን ካብ ሃገር ቀሌን ሰማዕትነት ተቐበለ። እዚ ቅዱስ እዚ ካብ ሰራዊት አርያኖስ ገዛኢ እንዴናው እዩ። ትእዛዝ ዲዮቅልጥያኖስ ካሓደ ንጉስ ብዛዕባ አምልኾ ጣዖታት ናብ ኩሉ ቦታ ምስ ተላእከት ቅዱስ አበስኪሮን ኣብ ማእከል ኣህዛብ ተንሲኡ ንንጉስን ንርኩሳት ጣዖታቱን ረገሞም። በቲ ግዜ እቲ ማንም ደፊሩ ክቐጽዖ ዝተንስአ ኣይነበረን። ግናኸ ኣብ ኣዳራሽ ገዛኢ ኣሰርዎ። እቲ ገዛኢ ካብ ሃገር ኣስዩጥ ናብ ሃገር እንዴናው ምስ ኣተወ ነዚ ቅዱስ ናብቲ ገዛኢ ሰደድዎ። ምስኡ ከዓ 5 ካልኦት ወተሃደራት ለኣኹ። ኣስማቶም ወልፍዮስ፣ ኣርማንዮስ፣ ኣርኬያስ፣ ጴጥሮስ፣ ቃራንዮስ ዝተባህሉ እዮም። እዚኦም ኩሎም ከዓ ምእንቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስጋና ንዑ ይኹን ደሞም ክኽዕዉ ምስ አበስኪሮን ተሰማምዑ። ኣብ ቅድሚ አርያኖስ ገዛኢ ምስ ቆሙ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመኑ። ምስጋና ንዑ ይኹን። መኮንን ክዕጥቆም ክሰልብዎም ኣዘዘ። ከምኡ ከዓ ገበርዎም። ደጊሙ ከዓ ብዝተፈላለየ መቕፃዕቲ ከሳቂዎም ኣዘዘ። ከምቲ ዝኣዘዞ ከዓ ቀፅዕዎም። ነዞም 5 ወተሃደራት ከዓ ንገሊኦም ዝደርበይዎም፣ ንገሊኦም ዝሰቐልዎም፣ ንገሊኦም ኣራእሶም ዝቆረፅዎም እዮም። ብከምዚ ዝበለ መገዲ ሰማዕትነቶም ፈፂሞም ኣክሊል ሰማዕትነት ተቐበሉ። ንቅዱስ ኣቦ አበስኪሮን ከዓ ክቐፅዕዎ እሞ ቆርቦት ርእሱ ክሳብ ክሳዱ ክቐልጥዎ ኣዘዘ። እዚ ኩሉ ከዓ ኣብኡ ፈፀምዎ። ካብኡ ኣብ ጭራ ፈረስ ኣሲሮም ኣብቲ ዓዲ ኩላ ጓተትዎ። ካብኡ ኣብ ናይ ዓረር ድስቲ ኣእትዮም ንዕኡ ኸዲኖም ኣብ ምንዳድ ብለኔ ማለት ኣብ ፎርኖ ኣእተውዎ። ኣብዚ ኩሉ ሽግሩ መልአክ እግዚኣብሔር መፂኡ ይረድኦ፣ ይዓግሶ፣ የፀናንዖ። ብዘይገለ ጉድለት ከዓ ጥዑይ ገይሩ የተንስኦ ነበረ። በዚ ኩሉ ምስ ስቃዩ ምስ ደኸሙ ሓደ ዓብይ ጠንቋሊ ኣነ ፀሓይ ወርሒ ዘብርቕ እየ ኢሉ ዝምካሕ እለ እስክንድሮ ዝስሙ ኣምፅኡሉ። ነቲ ቤት ምሕፃብ ኣፍ ደጊኡ ክዓፅዎ፣ ረሳሕ ነገር ሽንተምንቲ ክነፅጉሉ ኣዘዘ። ካብኡ ተመናሊዒሉ ናብኡ ተዛረቦ እሞ ኣብ 2 ተሰንጠቐ። ሕንዙን ከብዱን ኣልዒሉ ኣብ ጻሕሊ ሓፂን ኣንቢሩ ኣብ ሰሎም ናብ ቅዱስ አበስኪሮን ወሲዱ ስተይ ኢሉ ሃቦ። ምስ ሰተዮ ከዓ ዋላ ሓንቲ እኳ ኣይገበሮን። እዚ ጠንቋሊ ከምዚ ኢሉ ጨርሐ። ኦ መምህረይ ሓለቃ መኳንንቲ ጽልመት፣ ኣብ ልዕሊ እዚ ክርስቲያናዊ ሰብኣይ ሓይልኻ ኣርኢ በለ። ነዚ ቅዱስ ካብ ዝኽፉእ ነገር ዋላ ሓንቲ ከም ዘይገበሮ ምስ ረኣየ እዚ ጠንቋሊ ተደነቐ። ቅዱስ አበስኪሮን ከዓ ነዚ ጠንቋሊ እቲ ቅድም ዝራዳእካ ዝነበረ ሰይጣንሲ እንሆ ብትእዛዝ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክኹንነካ እዩ በሎ። ሽዑ ኣብቲ መሰሪ ጠንቋሊ ክፉእ ሰይጣን ሓደሮ፣ ክሳቅዮ ከንገርግሮ ጀመረ። ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ክሳብ ዝኣምን ኮነ። ምስጋና ንዑ ይኹን። ገዛኢ ከዓ ኣሚኑ ምስ ረኣዮ ርእሱ ብሰይፉ ቆርፁ ኣዘዘ። ተሰይፉ ኣክሊል ሰማዕትነት ተቐበለ። ኣብ ልዕሊ ቅዱስ አበስኪሮን ከዓ ቁጣዐ ገዛኢ በርትዐ። ዓብይ ስቃይ ከሳቅይዎ፣ ኣባለ ዘርኡ ክቆርፅዎ ኣዘዘ። እዚ ቅዱስ ከዓ ኣብዚ ኩሉ ስቃይ ከሎ ንእግዚኣብሔር የመስግኖ ነበረ። ብድሕሪ እዚ ኩሉ ገዛኢ ርእሱ ብሰይፉ ቆርፅዎ ኣዘዘ። በዚ ከዓ ሰማዕትነቱ ፈፀመ። ኣክሊል ሰማዕትነት ተቐበለ። በረኸቱ ምሳና ትኹን ዘለዓለም ዓለም ኣሜን። ሰላም ለአበስኪሮን ዘተአገሰ መከራ እስኪቱ ወርእሱ እስከ በመጥባሕቲ ተመትራ ብእደ አርማንዮስ ምውት ለህይወተ ክርስቶስ ዘተናከራ ዘተከለሉ ምስሌሁ ወዘተቀጸሉ ጌራ ሰላም እብል ለሃምስሃራ። ሰላም ንአበስኪሮን ዝተዓገሰ መከራ
أبال زرون رأسون كساب بسحلة تمترع بيد أرمانيوس موت نهيوت كريستوس تسعررع استسيفو مسؤو استشلمون شلمات جيرا سلام بلوم نحن مشته والتهدرات نحن مشته هرا دقيمنا خانا زقدس أبسكيرون كاب تأمراتون أزنتو أبدبو بقلسي أب حانت قرات حانت بيت كريستيان نبرتو نايتا بيت كريستيان كهنات كأكفو تقباري قبرو نبورو إزقدس كأخاب كفاءتهم تتملسيلو تتصبيهم ساتهم قناي تملسون عيتنا السحنون أملاك أبلع ليهم حمام بدبد أورد ما كلهم بحدق زي موتو إزقدس أبسكيرون أفرسو توتعي كده أب أوان دك أسك أبلع على جزء أب يهون أب تبها العد بس إتهم دك عد خاقد وما دك أسهم أب دك بناي ورح برهان رخيبهم يعلون أبورو أب كرميهم قيمو سلام نعخاتكم يخون بولهم ساتهم كأتنسيهم سلام نعخا يخون لهم بسلام تتقبلوا نسخة نشتم درختبون أدلوا لخو بولهم بوهينا تجيرو أمل كيتوها زي أتأخلني بولهم ساتهم كأوجيتها كم تزعزز كان يخون بلو شعو 100 دينار ورق هابهم كابوهم كأتسوره نساتهم دما بتترئيتون أزراربا تدنقوا إزوم سبات أبغزاو تومس دقسو إز قدوس نزا بيت كريستيانو كاب دبوب قبسي العيلو نابل على قبسي ناب أبياهو أقعزا أب أخا أقوما إتهم دق عدي نوغهم استنسو نزا بيت كريستيان أب أف دق أم رخبوها تدنقوا أصبي أم كأتقرمو نجزي أبيهر كأ أمسجنو كاب تعلتتي أبتا بيت كريستيان بزحت تأمرات كساب لومي قبر الله برختو مسانا يخون نزل علم أمين بزعلت زيا حاد ألفن شدشت شحن سماعتات أريانوس موكن زساق يوم سماعتنا تقبلوا برختهم مسانا يخون نزل علم أمين سلام لألف وسسا أماءات اللي تفقدوا انبال زوئيو بند وانبال عفاء تسدوا اللي فتسموا من دابيه لأرمانيوس بأدو عرستس أريه كما بقى إيقار يكيدو إمانقلنا قدكو مسليه ينقدو سلام نألفن سسا أماءتن استفقدوا بزيكا بحوز حررون ندقون سسدو سقايا زفتسمو نأرمانيوس بإيدو عرأس ألاتي بأقار يرقصو يخيدو بزغشكو بزنقدكو دما مساي ينقدو بزعلة زيا نقزتنا ماريام دنقل ولاريت أملاخ بيت كريستيانا تخفتت إذا زخون اللبوتا أب هاجر مصري أب كبابي زوالا 3 عامتن 6 ورحن تعاسيا زنبرتيا نسخا بحد شحن 20 عامت كاب عامت سماعتات يو صلوتان برختان مسانا يخون نزل عالم امين سلام ابل ترهوت بيتج يوم كم إلياس أرهوه هوت زنام بس السو أورح وبسلوس مرام سمري أرهوتو لهلنا هتوم كما لا اليهويد كأو مثل صدق سلام بل نمخفات بيتكي لومي يوم نبي إلياس كم زرحاوي مساخو تزنام بشدشت ورحن بسلست عام مرام سمري كتكفتيو نحليناي هتوم أبلعليو خكعو حقي مسلام